چیئرمین صاحب، پورا سا تعارف کرو اپنا، پلیز۔ چوہدری شبیر حسین، ممبر جموں کشمیر جوائنٹ کنونشن کمیٹی چکسواری۔ اچھا چیئرمین صاحب، نیو ٹاؤن چکسواری نے جو مین گیٹ ہے، اس نے حوالے سے کیا بانا چاہنے ہو؟ مین گیٹ ہے سفر شراز تکی کنو، اے 83 لکھ روپیہ اتھا لگا۔ جی۔ اتھا کیا نا، 83 لکھ روپیہ لگا۔ جی۔ تے تکی کنو اتھا نہ لائٹاں اس نیاں، نہ کوئی نہ کوئی، 83 لکھ نا پہلے بھی گیٹ بنتا سی، اس نے خالی کوئی نہ کوئی، خالی اے پلیٹاں لائیاں۔ پلیٹاں لائیاں نا، ترے پلر آلریڈی موجود سن۔ اے 83 لکھ روپیہ اس پلیٹے پر تختی بھی لگی ہے، سفر شراز۔ اتھا بہت بڑی کرپشن ہے، نہ کوئی ادارہ، کوئی نیب، نہ کوئی احتساب، نہ کوئی اینٹی کرپشن والے، اتھا کسا نہیں سی کرتا۔ جی۔ میں آنا نہ بھی اس نے جو یہ سارے نال برابر نہیں شریک ہوئے، تو کتنی شکایتاں کری رہے ہیں۔ یہ نیوز سوچ سکتا ہے، کیمرہ مارو۔ آوارہ جانور پھرنے پے۔ ہر چیز جناب نے، سواب وہ فاؤنڈیشن والے درخت لائے سن، انہیں کسے تکلیف نہیں، تو سکی کے سارے حالات تک نیو ٹاؤن نے حالات نے، نیو ٹاؤن نے نال یہ تک کنو، یہ انہاں دکاناں انہاں بیچاریاں بنائیاں نے، انہاں نے کتنی بڑی زیادتی۔ 5 5 6 6 فٹ دیوار چڑھ رہی، دکاناں پہ دسنیاں پڑی۔ تھلے دکاناں دبی ہوئیاں نا، ادھر جانے ووٹ نہ دینے وجہ کیوں نہ کیتا، اے نہ تکو، اے زیادتی ہے۔ اس پاسے انہاں لوکاں کی صحیح بنائی دتا نے۔ جی۔ تکو اس پاسے نہ لوکاں کی نہ تباہ برباد کیتا نے، تاجراں کی، بالخصوص تاجراں کی نہ ختم کیتا گیا۔ میں آنا اتھا بہت بڑی کرپشن، 83 لکھ لایا، سفر شراز کتھوں لایا نے؟ جی، اسے لائٹاں کولوں بلیاں۔ انہاں کوئی پچھی، لائٹاں بھی لگیاں۔ جی۔ یہ کس کر کے کرپشن کیتی ہے، کیڑے ادارے کیتی ہے، کون پچھی نہ کوئی۔ اچھا چیئرمین صاحب، ایک سوال ہے، پوچھنا چاہنا کہ جب بندے NOC جاری کرائی کے راستے اتھوں کتے آ، لیکن ماسٹر پلاننگ مطابق خواہ کوئی غریب ہے، امیر ہے، ماسٹر پلاننگ وچ اسی کے راستہ کوئی بندہ نہیں تروڑی سکنا۔ کہ جب بندے سڑکاں تروڑی کے راستہ بنایا، اس نے بارے سو کیا میسج دینا چاہنے ہو؟ سر جی، اتھا کچھ نہیں، اتھا مافیا نا قبضہ۔ جی۔ جیڑا بندہ تگڑا، جتھوں مرضی رستہ کڈا، جتھوں مرضی پلر بننا ہے، اس نے واسطے کوئی قانون نہیں۔ اس نا ذمہ دار کون ہے پھر؟ اس نے تکو وزیر ہے، بشیر ہے، نہ وزیر ہے، نہ چوہدری قاسم مجید ہے، اس نا ذمہ دار تو ہوگا نا، اور کون ہے اس نا؟ صحیح۔ ہم وزیر منگلا، امور منگلا ڈیم چوہدری قاسم مجید ہے نا، اس نا ذمہ دار بھی ہے نا، اور کون ہے اس نا؟ صحیح گل۔ یہ انہاں اپنے بندے نوازنے، جڑا بندہ نال جس ووٹ نہیں دتا، اس راستہ بند کرو، جس نال ووٹ دتے، اس نا راستہ جتنے مرضی بناؤ۔ تے اس نے حوالے نال سو کیا میسج دینا چاہنے ہو کہ واقعی اگر ساڑی ڈیمانڈاں نہ پوری ہوئیاں، اس حوالے احتجاج کرنے نی اسی ضرورت ہوسی ایکشن کمیٹی نی کی یا؟ ایکشن کمیٹی تے اس نے ہر جگہ جتھا زیادتی اس اتھا انشاءاللہ پہنچسی۔ جی۔ خواہ کوئی محکمہ برقیات نی ہے، خواہ کوئی ذیلی کلبہ جات نی ہے، خواہ کوئی ناب علی پولیس نی ہے، جتھے ناب زیادتی ہوسی، اتھے ناب ایکشن کمیٹی۔ اچھا جناب، ایک آخری سوال کرنا، گزشتہ روز میں ایک عابد حسین نا میں انٹرویو لیا سی پلاٹاں نے حوالے نال، اس کی اتنے عرصے تو پلاٹ نشاندہی نہیں کرائی رہے، اس نے حوالے سے کیا میسج دینا چاہنے ہو؟ وہ سامنے سامنے محکمہ دو نمبری سی جی، جی۔ اور کدی سی سفر شراز اتھا کیا سی جو بیان دیتا سی، اس نے کوئی بندے قبضہ چٹ بھی جاری ہوئی ہے، الاٹمنٹ بھی جاری ہے، وہ متاثرین نے منگلا ڈیم ہے، اس نے بہت بڑی، عابد حسین نال بہت بڑی زیادتی سی۔ جی، اگر اس کی ڈیمانڈ نہیں پوری ہونی، اگر اس نے مرضی نال پلاٹ نہیں لبنے، اساں اس نے بارے کہہ رہے اگر ناب علی حکومت اس نے سنجیدگی نال نوٹس نہیں کنی، جی۔ ٹھیک ہے، عابد حسین اساں کی آخنا تو اساں ایکشن کمیٹی اس نے نال کھلسی، انشاءاللہ جی، کسے بندے نال، فرد واحد جیڑا مرضی ہے پارٹی نال، جیڑی مرضی ہے برادری نال، ایکشن کمیٹی اس نے نال، اس نے زیادتی اس نے نال کھلسی۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے، اللہ تعالیٰ سی مزید ترقی دے۔ ظاہر ہے ناظرین، چیئرمین شبیر صاحب ہاں، تقریباً 30 ماہ تو اساں حمید آباد چوک بھی بیٹھے رہے ہاں، ایکشن کمیٹی نے انچارج ہاں چکسواری تو۔ ناظرین، ظاہر ہے انہاں دن رات محنت کری کے غریب بندے کی آٹا بھی سستا دوایا، خواہ امیر ہے غریب ہے، ناظرین آٹا سستا کھانا پلس بجلی بھی استعمال کرنا۔ تے لیکن ہن ناظرین سو تکی سکنے ہو نالیاں بنائیاں، کتنی زیادہ ناظرین جگہ، سڑک نہیں اتنی کھلی جتنی نالیاں جگہ کھلی کری کے۔ تے انہاں ناظرین بس پیسہ ضائع کرنے والی گل ہے۔ تے باقی تکی سکنے ہو ناظرین کوئی صفائی نالیاں، ایک واحد ناظرین نیو ٹاؤن چکسواری میں تکی ہے کہ اساں منگلا ڈیم کتنی بڑی قربانیاں دتیاں، انہیں اسی کیا فیسلٹی دتی؟ وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب کیسے ساڑے ٹیکس نی گڈیاں چلانے پے آں، کیسے فیسلٹی کندی، کیسے باڈی گارڈ کنے، کیسی تنخواہ کنے، کیا کرنے پے آں؟ ساری عوام نے ٹیکس نے پیسے کتھا استعمال کری رہے ہو؟ اے جے بوٹے لے سے ناظرین، اے بھی سکی گئے ہاں۔ کوئی بندہ پچھنے نہیں ناظرین کی، لیکن افسوس نا مقام ہے ناظرین۔ یہ شجرکاری ہوئی سی سواب فاؤنڈیشن طرفوں، جس کسے ہوئی سی، اے انہاں نے کم نہیں بننا لیا تھا شجرکاری کرانا۔ اے نیو ٹاؤن چکسواری نی انتظامیہ نے چاہیے سی کم کہ اتھا اساں شجرکاری کراں۔ ٹھیک ہے، جیڑی سواب فاؤنڈیشن طرفوں شجرکاری ہوئی سی، مین روڈ پر روڈ اگے پچھے ویلے۔ اے ایک اساں منگلا ڈیم اتنی بڑی قربانیاں دتیاں اساں کی، انہاں فیسلٹی کوئی نہیں دتی۔ کسے جا گڈ لین بلاک ہوئے، کسے جا سکول کوئی، کسے جا پانی کوئی، اتنی شکایت لبنی ناظرین۔ تو باقی اللہ تعالیٰ اگے دعا کریں، اللہ تعالیٰ میں بھی حق سچ لکھنے نہیں بولنے دسی توفیق میں۔ تاکہ ناظرین ماڑی گل کسے بری لگی ہے، میں معذرت کرنا۔ جے انتظامیہ بندے انہاں کول میں معذرت نہ کرنا، کیونکہ وہ ساڑے ملازم آ، ساڑے نوکر آ، ساڑے خادم آ۔ تو باقی اللہ تعالیٰ اگے دعا کریں، اللہ تعالیٰ میں بھی حق سچ لکھنے نہیں بولنے دسی توفیق میں۔ آمین ثم آمین، اللہ حافظ۔